بادشاهه جي بادشاهي ۾ هڪ ڪاٺيار رهندو هو. ڪاٺيار جي اڃا شادي ٿيل هئي ڪونه. ماء پيء هن جا هئا ڪن. ڪاٺيار ويو هڪڙي هنڌان شادي ڪري آيو. زال هن کي ملي سهڻي سٺي. هاڻي ڪاٺيار شادي ڪري آيو. هاڻي ڪاٺيار جو ڪم ڪاٺيون وڍڻ هتي هتي جهر جهنگ ۾ ۽ انهي مان پنهنجو جان وغيره هلائيندو هو. سو هاڻي ڪاٺيار جي زال ۽ ڪاٺيار پنهنجي گهر ۾ پنهنجو جان وغيره پيا هلائيندا هئا. ڪاٺيار ڪاٺيون وغيره وڍيندو هو. ڪاٺيار هڪ چڪر پنهنجي زال کي چوڻ لڳو ته اڄ آئون وڃان ٿو ڪاٺيون وڍڻ فلاڻي هنڌ جهنگ ۾ ۽ تون اچجان منهنجي لاء ماني کڻي اچجان مون کي ٽيم جام لڳي ويندو. تو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي. هاڻي ڪاٺيار ته ويو جهنگ ۾ ڪاٺيون وڍڻ. هاڻي هن واري زال مانيون وغيره پچائي گهر جو ڪم ڪار ڪري ۽ ماني کڻي نڪتي ڪاٺيار جي لا. هاڻي اچي پئي رستو وٺيو، هڻندي هڻندي هي به هاڻي اچي وڃي جهنگ ۾ داخل ٿي، ڪاٺيار جي زال. سو هاڻي اچي پئي رستو وٺيو انهي جهنگ منجهان ته ڏسي ته هڪ وڻ لڏي پيو. جهنگ ۾ هڪڙو وڻ لڏي پيو ته ڪاٺيار جي زال چوڻ لڳي ته وڻ لڏي پيو خبر ناهي ڇاهي هتي. سو هاڻي ڪاٺيار جي زال بهادر سا چوڻ لڳي ته وڃي ڏسان ته آخر آهي ڇا؟ سو هاڻي ڪاٺيار جي زال آئي ان ۾ وڻ لڏڻ لڳو. سو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي، جتي وڻ لڏيو پئي اتي چوڻ لڳي ته ڪير آهي جيڪو به هجي سامهون اچي. ته هاڻي قدرت سان اتي اچي هڪڙو ديو حاضر ٿيو. ديو اچي حاضر ٿيو. مائي ڪنڌار مائي ڊپ نه ڪيو. سو مائي چوڻ لڳي ته اڙي ديو تون آهين ڇا؟ ديو چوڻ لڳو ته مائي آئون آهيان، تون مون کان ڊپ به ڪونه ٿي ڪرين، ڊڄين به ڪونه ٿي ڇا؟ سو مائي چوڻ لڳي ته نه آئون ڊپ ڪرڻ واري ڪونه آهيان، تون ٻڌاء هتي انهي جهنگ ۾ ڇا پيو ڪرين؟ سو ديو چوڻ لڳو ته بس آئون اتي ئي آهيان هنيء جهنگ ۾. دراصل منهنجون طاقتون ختم ٿي ويون آهن، آئون اتي ئي آهيان، پر هاڻي تون منهنجي مدد ڪر. هاڻي مائي به هجي سهڻي، ديو به ٿي پيو مائي تي عاشق. ڪاٺيار جي زال تي ديو ٿي پيو عاشق. سو هاڻي ديو دل ۾ سوچڻ لڳو ته هيء ئي مائي منهنجي مدد ڪندي. سو هاڻي مائي چوڻ لڳي ديو کي ته پوء منهنجو رستو رڪيو اٿئي، آئون ته توڏانهن آئي آهيان، پر هاڻي مون کي کوٽي ڪيو اٿئي ته آئون هاڻي وڃان ٿي منهنجي مڙس کي ماني ڏيڻ. سو ديو چوڻ لڳو ته تون تنهنجي مڙس کي ڀلي وڃ ماني ڏيڻ، پر ڇا تون مون سان ياري رکندين؟ تون مون کي وڻين ٿي. سو هاڻي مائي ڪاٺيار جي کلڻ لڳي، سا چوڻ لڳي ته آئون ياري ۽ توسان؟ ائين ٿي نٿو سگهي. سو ديو چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي، ياري رکندي ان ۾ ڪو ڏوهه آهي ڪونه. سو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي ديو کي ته پوء توسان جي آئون ياري رکندس ته مون کي ڪهڙو فائدو ٿيندو. سو هاڻي ديو حرامي لڳو مٿي تان هٿ ڦيرائڻ. سو ديو چوڻ لڳو ته تون سوچ تون مون سان ياري رکندين ۽ منهنجا ڪم ڪندين ته تون سوچ توکي آئون بادشاهه جي سيٽ تي ويهاري ڇڏيندس مطلب ته توکي راڻي ڪري ڇڏيندس آئون. تون سوچ جيڪر تون راڻي ٿيندين، پلنگن تي سمهندين، طرحين طرحين جا کاڌا کائيندين، ويس وڳا پائيندين، هار سينگار ڪندين. هينئر تون ڪاٺيار جي زال آهين ۽ اتي ئي مري ويندين انهي ڪاٺيار سان گڏ. تون سوچ توکي ڪيڏيون نه سهولتون ملنديون. سو هاڻي جڏهن اها ڳالهه ديو جي ٻڌي ان ڪاٺيار جي زال سا چوڻ لڳي ديو کي ته پوء مون کي ڇا ڪرڻو پوندو؟ تو هاڻي ديو حرامي ديو چوڻ لڳو ته تون پهرين مون سان ياري رک، پڪ ڪر، پوء توکي آئون ٻڌائيندس. تو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي انهي ديو کي ته چلو ٺيڪ اهي منهنجي ياري توسان پڪي. پوء ديو چوڻ لڳو جي ياري پڪي آهي ته پوء هينئر تون ڀلي وڃ تنهنجي مڙس کي ماني وغيره ڏئي اچ ۽ سانجهي اچجان پوء پاڻ ڪچهري ڪنداسين، توکي آئون سڄي ڳالهه حقيقت ڪري هر شيء ٻڌائيندس. سو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي ديو کي ته چلو ٺيڪ اهي. سو هاڻي مائي ديو کان موڪلائي ڪاٺيار جي زال سا وئي ڪاٺيار کي مانيون وغيره ڏني. سو هاڻي ڪاٺيار کاڌيون. سو هاڻي نيٺ خيرن جو ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال تو اتان وري آيا. جڏهن اچي رات ٿي، موقعي جو فائدو وٺندي اها ڪاٺيار جي زال اتان نڪتي مائي قنڌار. سو هاڻي هڻندي هڻندي آئي انهيء جڳهه تي، رات جو ٽيم هجي، جهر جهنگ ۾ هاڻي سائين مائي ديو سان ملڻ آئي. هاڻي مائي ديو سان ملڻ آئي سو ديو به انتظار ۾ هجي. سو هاڻي مائي اچي اتي پڳي. سو هاڻي هنن حال احوال ورتا پاڻ ۾. سو هاڻي ڏاڍي ڪچهري وچهري هنن ڪئي. سو مائي چوڻ لڳي ته هاڻي ٻڌاء ديو کي، چئين ديو کي چوڻ لڳي ته هاڻي ٻڌاء مون کي ڇا ڪرڻو پوندو؟ سو ديو چوڻ لڳو ته هاڻي هيئن ڪر، هي جيڪا بادشاهي آهي نه، اها بادشاهي جي اگر تون هتي راڻي ٿي رهين، آئون بادشاهه ٿي رهندس. تون سوچ ڪيڏو نه ڀلو هوندو. تون راڻي ٿي رهندين، سڄي حڪومت پنهنجي هوندي ۽ آئون بادشاهه ٿي رهندس، تون راڻي ٿي رهجان. ته مائي چوڻ لڳي ته چلو صحيح اهي، اها ڳالهه ته تنهنجي مڃي، اهو ته ڪم ڀلو آهي، پر پوء مون کي ڇا ڪرڻو پوندو ان جي لاء؟ تو ديو چوڻ لڳو ته توکي هيئن ڪرڻو پوندو جو ڊيلي هني ڳوٺ ۾ جيڪي ماڻهو آهن، هني بادشاهي ۾ جيڪي ماڻهو آهن، ڊيلي هڪڙو ماڻهو هتي توکي آڻڻو پوندو، ان کي آئون کائيندس، ڊيلي رات جو هڪڙو ماڻهو توکي هتي آڻڻو پوندو. سو هاڻي هتي ڪاٺيار جي زال چوڻ لڳي ديو کي ته هاڻي ائين ڪيئن ٿيندو؟ ماڻهو اتان وٺي اچڻ هتي تو تائين پڄائڻ اهو ته تمام ڏکيو ڪم آهي. سو هاڻي ديو چوڻ لڳو ته سوچ ڀلا توکي ڇا راڻي ٿيڻو ڪونهي ڇا؟ بادشاهي جيڪا بادشاهه جي آهي اها توکي سنڀالڻي ڪونهي ڇا؟ تون ئي هتي راڻي ٿي رهندين، آئون بادشاهه ٿي رهندس، اهو ڪم تنهنجي لاء ڪا ڳالهه ئي ڪونهي، تون ڪنڌار آهين، جڏهن ههڙي رات اونداهه جو تون هتي مون تائين پهچي سگهين ٿي ته ڪو ماڻهو آڻڻ تنهنجي لاء ڪا وڏي ڳالهه ته ڪونهي. سو هاڻي مائي کي ايترو ڪجهه ديو چيو. سو هاڻي اها ڪاٺيار جي زال چوڻ لڳي ديو کي ته چلو ٺيڪ اهي، اهو ڪم آئون تنهنجي لاء ڪندس. سو هاڻي هنن جي ياري پڪي، هي پاڻ ۾ مليا ڪيا، ڪچهري وغيره هنن ڪئي، مائي وري ديو کان موڪلائي هلي آئي. سو هاڻي ڇا ڪندي هئي ڪاٺيار جي زال؟ سو هاڻي حرامڙي، هوشيار مائي، سو هاڻي ديو وٽ ڪنهن نه ڪنهن بهاني جي حساب سان ڳوٺ جو ماڻهو هڪڙو هڪڙو ديو کي آڻي ڏيندي. هاڻي پنج ڇهه ماڻهو ته ديو کائي ويو هليو. ڊيلي رات جو مائي ڳوٺ جو ڪو اهڙو ماڻهو ڦاسايو پنهنجي حساب سان ماڻهو آڻيو ڏيندي هئي ديو کي، ديو کائيندو هو. سو هاڻي نيٺ ڳوٺ جا ماڻهو کٽڻ لڳا. سو هاڻي ڪنهن جو پٽ ويو ته ڪنهن جو ڀائٽو ويو ته ڪنهن جو پيء ويو ته لازمي ماڻهن ۾ ته هلچل ٿي وئي. ماڻهو چوڻ لڳا ته اسان جا فلاڻا فلاڻا همراهه آهن ڪونه ۽ خبر ڪونهي ڪيڏانهن غائب ٿيو وڃن. هاڻي اها به ڳالهه ڳوٺ ۾ هلي وئي هلي. سو هاڻي اها ڳالهه ڪاٺيار کي به خبر پئي. سو ڪاٺيار چوڻ لڳو پنهنجي زال کي ته ڳالهه ٻڌي خبر ناهي ڳوٺ ۾ الائي ڇا آهي جو ماڻهو غائب ٿيندا پيا وڃن. سو هاڻي ڪاٺياري زال چوڻ لڳي ته خبر ناهي ڇا آهي، هاڻي سڄو ڪم ته انهي ڪاٺيار جي مائي جو هجي. سو هاڻي نيٺ ڳوٺ ۾ اها خبر هلي وئي هلي. سو هاڻي هڪ چڪر ڪاٺيار جي زال ديو وٽ آئي. سو هاڻي ديو کي چوڻ لڳي ته ڳالهه ٻڌي ڳوٺ ۾ هلچل ٿي وئي آهي، ڇهه ست ماڻهو ته تو کاڌا آهن، ڳوٺ ۾ هلچل ٿي وئي آهي، سڀاڻي پڪڙجي نه پئون. سو ديو چوڻ لڳو انهي ڪاٺيار جي زال کي ته تون پريشان نه ٿي ڪجهه به ڪونه ٿيندو. سو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي ديو کي ته هاڻي ٿيندو ته ڪجهه ڪونه پر نيٺ ان ڳالهه جي خبر پهچي ويندي. هاڻي تون هيئن ڪر تون اهڙو ڪونه ڪو بندوبست ڪر جيئن انهي منجهان پڪڙجون نه انهي ڳالهه منجهان جان ڇٽي وڃي پڪڙجون نه تون ڪو اهڙو طريقيڪار ڪر. سو هاڻي ديو چوڻ لڳو انهي ڪاٺيار جي زال کي ته هاڻي هيئن ڪر منهنجون طاقتون تمام ختم ٿي ويون آهن. ڪنهن فقير پوتل ڪنهن اهڙي حساب سان معنيٰ مطلب ته منهنجون طاقتون ختم ڪري ڇڏيون نه هاڻي انهي جهنگ ۾ آئون رهان پيو جيسودو آئون ڏهه ماڻهو کائيندس نه پوء منهنجي طاقت ڪجهه نه ڪجهه اچي ويندي پوء منهنجي طاقت ڪجهه نه ڪجهه اچي ويندي ۽ پوء آئون تنهنجي ئي گهر ۾ رهندس پوء هيئن ڪندس تنهنجي مڙس کي ڪاشي نه ڪاشي پاڻ بڻائي ڇڏينداسين ۽ آئون تنهنجي گهر ۾ ئي رهندس تو وٽ پوء ڪير شڪ ئي ڪونه ڪندو ۽ آئون تنهنجي مڙس جو روپ ڪري تو وٽ رهندس هتي في الحال آئون ڏهه ماڻهو کايان ته جيئن منهنجون طاقتون اچي وڃن ۽ پوء آئون ائين ئي ڪندس پوء پاڻ کي ڪير جهلي به ڪونه سگهندو نه پڪڙي سگهندو نه ڪو شڪ ڪندو. تو هاڻي ڪاٺياري ذات چوڻ لڳي ته چلو ٺيڪ هي پوء تون منهنجي مڙس کي ڪجهه نه ڪجهه بڻائي ڇڏجان ۽ ان کي مارجان نه، ڪجهه نه ڪجهه بڻائي ڇڏجان ۽ پوء تون منهنجي ئي گهر ۾ اتي رهجين، سڪون سان پاڻ اتي هونداسين رهنداسين ۽ پوء ماڻهو توکي آئون آڻي ڏيندس. سو هاڻي ڪاٺياري زال چوڻ لڳي ديو کي ته پوء ڀلا اهو بادشاهي وارو ڪم ڪڏهن ٿيندو؟ ديو چوڻ لڳو انهي ڪاٺياري زال کي ته جڏهن سو ماڻهو آئون کائي دنگ ڪندس پوء مون ۾ پوري طاقت اچي ويندي، پوري شدت مون ۾ هوندي، پوء انهي بادشاهه تي ڪاهه ڪري، حملو ڪري اها سڄي بادشاهي سنڀالينداسين ۽ ماڻهو سڀني کي ڀڄائينداسين، سڀني کي آئون کائي ڇڏيندس. پوء تون راڻي ٿي رهجان، پاڻ پنهنجي حڪومت ئي ٺاهينداسين. سو ڪاٺياري زال چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي. سو هاڻي نيٺ جڏهن ڏهه ماڻهو اچي پورا ٿيا، ديو ڏهه ماڻهو کاڌا. سو هاڻي ديو چوڻ لڳو انهيء ڪاٺيار جي زال کي ته هاڻي ڏهه ماڻهو مون کاڌا آهن، مون ۾ طاقتون اچي ويون آهن. هاڻي اڄ رات آئون ايندس، تنهنجو مڙس ستل هوندو ۽ تون به ويٺي هججان يا ستي پئي هججان، آئون پاڻهي ايندس تنهنجي مڙس کي ڪو نه ڪو پکي بڻائيندس ۽ پوء انهي تنهنجي مڙس جو آئون روپ ڪري ۽ توسان گڏ اتي رهندس، ڪنهن کي شڪ به ڪونه پوندو، ڪا خبر ئي ڪونه پوندي. ڪاٺيار جي زال چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي. تو هاڻي جڏهن خيرن جو اچي رات ٿي، ديو به اچي اتي ڪڙڪو ڪيو. ديو هاڻي ان ڪاٺيار جي جيڪا زال هئي ان جو جيڪو مڙس هو، تو انهي ڪاٺيار کي طوطو بڻائي ڇڏيو. طوطو بڻائي ڇڏيو ته هڻي پڃري ۾ اتي هنن رکي ڇڏيو، قابو ڪري ڇڏيو. سو هاڻي اهو بيوس لاچار ڇا ڪري؟ پڃري ۾ معنيٰ بند ٿي ويو، قيد ٿي ويو، اهو ڪاٺيار طوطو ٿي ويو. سو هاڻي اهو ديو انهي ڪاٺيار جو روپ ڪري انهي مائي سان گڏ رهڻ لڳو، انهي ڪاٺيار جي زال سان گڏ رهڻ لڳو. هاڻي ائين روز انهي بادشاهه جي بادشاهيء جا جيڪي ماڻهو هئا سي کٽندا ويا. مائي پنهنجي چالبازي جي وسيلي، ذريعي، ڪو نه ڪو ماڻهو آني بهاني، ڪو ٻار هجي، ڪو وڏو هجي، ڪو ننڍو هجي، ڪا مائي هجي، ڪا پوڙهي هجي، سو روز اتي گهليو اچي، ديو ان کي کايو ڇڏي. هاڻي ائين ئي قصو هنن جو هليو پئي. سو هاڻي جڏهن اچي بادشاهه جي بادشاهيء جي جيڪي ڳوٺ هئا، انهن مان ماڻهو اچي کٽڻ لڳا. سو هاڻي سڀ گهوڙا گهوڙا ڪرڻ لڳا ته ماڻهو آخر وڃن ڪيڏانهن پيا، ڪنهن جو پٽ وڃي ته ڪنهن جو ڀائٽو، ڪنهن جو ڇا ته ڪنهن جو ڇا، ڪنهن جي ڀيڻ، ڪنهن جو ڇا. سو هاڻي نيٺ ماڻهو ويچارا پريشان ٿي ويا، سي چوڻ لڳا ته هيء خبر ناهي ڪهڙو مسئلو آهي، الائي ڇا آهي، جيڪو ماڻهو کٽندا وڃن پيا، وڃن ئي الائي ڪيڏانهن پيا. ڪا اهڙي شيء آئي آهي يا ڪو زناور آهي، ڪو جانور آهي، ڪو ڇا آهي جيڪو غائب ٿيندو پيو وڃي، اسان جا جيڪي آهن سڀ غائب پيا ٿين. توهان نيٺ هڪ چڪر دانهن کڻي آيا بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳا ته بادشاهه سلامت، توهان جي بادشاهي ۾ هيڏا ڪم ٿين پيا، اسان جا ماڻهو هي هو سڀ غائب ٿي ويا آهن، خبر ناهي ڇا مسئلو آهي، توهان ان ڳالهه جي تحقيق ڪريو، ڏسو ته سهي آخر ڇا مسئلو آهي، ڪهڙي ڳالهه آهي، ڇا جي ڪري ائين ٿئي پيو؟ تو هاڻي بادشاهه وزير کي چوڻ لڳو ته وزير، هي منهنجي بادشاهي ۾ هي مسئلا ٿين پيا، آخر ڇا وجهه آهي، ڪهڙي ڳالهه آهي، وڃي توهان ان ڳالهه جي ڇان بين ڪريو، ان مسئلي جو حل ڪڍو. تو وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل ٺيڪ آهي، آئون وڃي پنهنجي حساب سان ڪوشش پوري ڪريان ٿو ته جيڪو به مسئلو هجي سو ان جو حل نڪري. تو هاڻي نيٺ بادشاهه ڪجهه سپاهي وغيره ورتا سو هاڻي هتي هتي جانچڻ لڳا. ڪو به ڏس پتو ڪنهن به شيء جو نه ملي سگهيو. سو هاڻي نيٺ مايوس ٿي ۽ وري وري آيا بادشاهه وٽ. بادشاهه چوڻ لڳا ته بادشاهه سلامت سڄي ڇان بين ڪئي آهي پر بهرحال ڪنهن به شيء جي خبر نه پئي ته آخر اهي ڪيڏانهن ويا. ڪٿي به ڪو زناور ڪو جانور وغيره ڪٿي به ڪجهه نه مليو ۽ جيڪي به ماڻهو غائب وغيره ٿيا آهن انهن جو ڪو به ثابتي ثبوت به نه آهي. ڪو ڪپڙا هجن يا ڪٿي هڏا هجن يا ڪجهه هجي، اسان کي ته جهر جهنگ ۾ ڪٿي به ڪا شيء ڪونه ملي، سڄي بادشاهي پنهنجي اسين رلي آيا آهيون. ته بادشاهه چوڻ لڳو ته پوء آخر اهي ماڻهو وڃن ته وڃن ڪيڏانهن پيا؟ هاڻي اهي ڪم سڀ هجن انهي ڪاٺيار جي زال جا ۽ انهي ديو جا. سو هاڻي نيٺ ائين ڪندي ڪندي پورا سو ماڻهو انهي ديو کاڌا. مائي پورا سو ماڻهو انهي ديو کي آڻي نه ديو سو ماڻهو پورا کاڌا. سو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي انهيء ديو کي ته هاڻي سو تو ماڻهو کاڌا سو ماڻهو مون توکي آڻي ڏنا. هاڻي تنهنجي شدت تنهنجي طاقت تمام پوري ٿي وئي هوندي تو ۾ اچي وئي هوندي. هاڻي بس جيڪو چيو ئي اهو ڪر. هاڻي ياري به پنهنجي پڪي آهي، هاڻي انهي بادشاهه کي ڪجهه ڪر، بادشاهه کي ختم ڪر، جيڪي ماڻهو رهيل آهن، انهن کي هيڏانهن هوڏانهن ڪر يا تنهنجي مرضي آهي ڪجهه به ڪر، هاڻي آئون ٿيندس راڻي، پوء تون بادشاهه ٿئين نه ٿئين، تنهنجي مرضي آهي، يا ائين کڻي رهه پر مون کي راڻي ٿيڻو آهي. تو ديو چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي، ديو جو واعدو آهي توسان، جيڪو توکي چيوم سو آئون لازمي ڪندس. سو هاڻي نيٺ ديو جي طاقت پوري ٿي وئي، سو ديو اچي بادشاهه جي بادشاهي تي اچي ڪاهه ڪيو، حملو ڪيو. هاڻي بادشاهه چوڻ لڳو ته اڙي هي ديو ڪٿان اچي ويو؟ سو هاڻي ديو ته ديو هجي، انسان ته انسان. سو هاڻي ديو اچي باهيون ٻاريون، سو ڪئين بادشاهه جا سپاهي وغيره ماري ڇڏيا. ڪافين کي مارين، ڪجهن کي کاڌين، ڪجهه ڇا ڪجهه ڇا. پر نيٺ بادشاهه کي به ديو ماري ڇڏيو، وزير کي به ماري ڇڏيو، سڀن کي مارين، سپاهين وغيره سڀن کي ڪيائين ختم. سو هاڻي ڳوٺ جا ماڻهن کي به خبر پئجي، انهن کي به ڊپ ٿيو، ڪي ته ويچارا ڪيڏانهن ويا، ڪي ڪيڏانهن ويا، نيٺ ڀڄي جان ڇڏايائون، ڪي ڪيڏانهن ويا ته ديو اچي ويو، ڪجهه رهڻ لڳا اتي. سو هاڻي نيٺ ديو بادشاهه کي به ختم ڪيو، وزير کي به ختم ڪيو، سو سپاهين وغيره سڀن کي به ختم ڪيائين. سو هاڻي سڀن کي ختم ڪري ديو آيو واپسي ڪاٺيار جي زال وٽ، جيڪا هن جي هجي اها مائي جيڪا يار هجي انهي ديو جي. سو هاڻي ديو آيو چوڻ لڳو ته هاڻي هل بادشاهه کي مون ختم ڪيو، هلي بادشاهي سنڀال، هاڻي تون راڻي ٿي رهه، آئون بادشاهه ٿي رهندس. سو مائي چوڻ لڳي ته بادشاهه کي ختم ڪرايائين، وزير کي به ختم ڪرايائين، سپاهين کي به ختم ڪرايائين، سڀني کي ختم ڪرايائين. ها بلڪل سڀني کي آئون ختم ڪري آيان، هاڻي هل. سو هاڻي ديو انهي ڪاٺيار جي مائي کي ورتو، مائي کي ورتئين سڌو اچي بادشاهه جي بادشاهي ۾. سو هاڻي هي ته سڀ ختم ٿي ويا هجن، هاڻي اها بادشاهي اها راڻي سنڀالڻ لڳي، اهو ديو سنڀالڻ لڳو، ديو بادشاهه ٿي ويهي رهيو سيٽ تي ۽ جيڪا ڪاٺيار جي زال هئي سا راڻي ٿي وئي هلي. هاڻي راڻي ٿي وئي ته هاڻي ويس وڳا آرام معنيٰ پلنگ وغيره هجن هاڻي ڪاٺيار جي مائي کٽن تي پٽن تي سمهڻ واري سو هاڻي پلنگن تي پئي سمهي طرحين طرحين جا کاڌا پئي اتي کائي سو هاڻي هتي هنن پنهنجو ئي جان هلائي ڇڏيو. هاڻي ديو طاقتن ۾ زور ٿي ويو ديو ڪجهه پنهنجي فوج گهرائي ڪجهه ننڍا وڏا ديو وغيره هي اهي گهرايا هاڻي اهي ڪجهه ڪيئن ڪو ڪجهه ڪيئن ڪو معنيٰ پنهنجي بادشاهي معنيٰ ٺاهين حڪومت ٺاهين. هاڻي انهي ڳوٺ ۾ ڪو ماڻهو هرڀرو رهيا ئي ڪونه. سڀ ماڻهو ڀڄي هليا، ڪي ڪيڏانهن ويا هليا، ڪي ڪيڏانهن ويا هليا. ديو جو ڊپ، ڇڊا واڍا ڪجهه ٿورا گهڻا ڪو ڪٿي هئا هئا اهي به تمام پري محل کان. سو هاڻي اهي ويچارا رهيا. سو هاڻي ڪٿي ٻئي هنڌ هڪڙو ڇوڪرو رهندو هو، نوجوان ڇوڪرو ۽ ان جي ماء پوڙهي. سو هاڻي اهو ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان هاڻي هتي ڪا مزوري وغيره آهي ڪونه، آئون وڃان ٿو ڪنهن شهر ۾ ڪمائڻ. وڃي اتان ڪجهه ڪمائي اچان، جيئن پنهنجو جان وغيره هلي ۽ مون کي امان شادي به ڪرڻي آهي، جيئن سڀاڻي منهنجي زندگي ٿيندي، منهنجا ٻار ٻچا ٿيندا، ان جي لاء ته ڪجهه کپي. پنهنجي در تي ته آهي ڪا شيء به ڪونه، نه ٻڪري نه ٺڪري نه مال نه ڇا. ٿو پوڙهي چوڻ لڳي ته ابا هاڻي اهو ته ڪم پاڻ ڀلو آهي. آئون هتي به اڀرو سڀرو جان هلائيندس ۽ تون ڀلي وڃ ڪٿي شهر منجهان ڪمائي اچ. پنهنجي پوڙهي ماء کان اهو ڇوڪرو اتان موڪلائي هاڻي نڪتو شهر ڪمائڻ جي لاء. هاڻي ڇوڪرو اچي پيو جھر جھنگ لتاڙيندو، ڪئين رستا، ڪئين جھنگ وٺيندو، ڪئين ڳوٺ ڪراس ڪندو ايندو ايندو، هاڻي اچي پڳو صبح کان وٺي اچي شام ٿي وئي، اچي هڪڙي جھنگ ۾ پڳو. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي هي جھنگ آهي هتي آئون رهان به ڪيئن رهان، من ڪا اهڙي جڳهه ملي وڃي جيئن اتي رهان. سو هاڻي هن کي انهي جھنگ ۾ هڪ دونهن ڏسڻ ۾ آيو، دونهون ٿيو پئي. سو هاڻي اهو ڇوڪرو چوڻ لڳو ته اهو دونهون انهي جھنگ ۾ ٿئي پيو ته لڳي ٿو ته اتي ڪير ويٺل آهي. وڃان ٿو اتي ۽ اتي ئي اڄوڪي رات گذاريان ٿو، پوء صبح ٿيندو ته وري هتان آئون نڪرندس. سو هاڻي اهو ڇوڪرو هلندي هلندي اچي انهي جڳهه تي پڳو ڏسي ته هڪ ڀونگي ٺهي پئي هجي. هاڻي ڀونگي ٺهي پئي هجي ته هيء ڇوڪرو آيو ان ڀونگي تي ته هڪڙي ڀونگي اڀري سڀري هڪڙي ڀونگي ٺهي پئي هجي. سو هاڻي ڏسي ته ان ۾ هڪڙي نوجوان ڇوڪري سهڻي ويٺي هجي. هاڻي جڏهن ڇوڪري ڏٺو سو چوڻ لڳو ته هني ههڙي بيابان جهنگ ۾ اڀري سڀري ڀونگي هڪڙي ٺهي پئي آهي ۽ هني ۾ هي سهڻي خوبصورت ڇوڪري ويٺي آهي. خبر نه آهي ڇا مسئلو آهي وڃي هن کان حال احوال وٺان. سو هاڻي ڇوڪرو آيو سو حال احوال ڪيائين، پڇا ڪرڻ لڳو، هيڏانهن هوڏانهن ۽ چوڻ لڳو ته ڇا اڄوڪي رات آئون هتي تو وٽ رهي سگهان ٿو؟ سا ڇوڪري چوڻ لڳي ته ها بلڪل تون اڄوڪي رات مون وٽ رهي سگهين ٿو. سو هاڻي هوء ڇوڪري پڇا ڪرڻ لڳي انهي ڇوڪري کان ته تون ڪير آهين ۽ ڪيڏانهن پيو وڃين؟ سو ڇوڪرو چوڻ لڳو ته دراصل آئون فلاڻي هنڌ فلاڻي بادشاهي جو آهيان ۽ وڃان پيو شهر ڪمائي جي حساب سان ۽ هتان ئي منهنجو گذر ٿيو، سوچيم ته هاڻي مون کي رات پهچي وئي اهي، سو هاڻي ڏٺم تنهنجي اها ڀونگي، سو سوچيم ته هاڻي اڄوڪيء رات هتي گذاريان ۽ پوء صبح جو وري هتان نڪرندس ۽ تنهن جي ڪري تو وٽ آيو آهيان، اڄوڪي رات هتي گذاريندس. سو هتي ڇوڪري چوڻ لڳي ته چلو صحيح اهي، اڄوڪي رات تون ڀلي هتي گذاري سگهين ٿو. سو هاڻي هتي ڇوڪرو چوڻ لڳو ته بهرحال تون هني ههڙي جهنگ ۾ هي اڀري سڀري ڀونگي ٺهي پئي اهي ۽ تون هني جهنگ ۾ ڇا ٿي ڪرين توسان خير ته آهي هتي هتي هني ڀونگي ٺاهيو ويٺي آهين جهنگ ۾. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي انهي ڇوڪري کي ته دراصل اها ڳالهه نه پڇا ڪر اهو وڏو ۽ قصو معنيٰ وڏو قصو ۽ ڪهاڻي اٿئي. سو ڇوڪرو چوڻ لڳو ته رات سڄي پنهنجي آهي سو هاڻي آئون به مسافر ماڻهو آهيان تون هتي جي رهاڪو آهين اهو قصو ۽ ڪهاڻي تنهنجو آئون ٻڌندس تون مون کي ٻڌائجان. ته ڇوڪري چوڻ لڳي چلو ٺيڪ هي هاڻي ڇوڪري ٿوري گهڻي ماني وغيره پچائين ڪجهه پاڻ کاڌئين ڪجهه ڇوڪري کي ڏنئين. سو هاڻي ڇوڪري ماني وغيره کائي ۽ سو هاڻي ڇوڪرو پڇا ڪرڻ لڳو انهي ڇوڪري کان ته هاڻي تون پنهنجو قصو ۽ ڪهاڻي ٻڌاء. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي ته دراصل آئون هتي تون جيڪو آيو آهين سو هي آهي بادشاهي. سو هي بادشاهي آهي منهنجي پيء جي. منهنجي پيء جي بادشاهي آهي ۽ آئون شهزادي آهيان. ڇوڪري جڏهن اها ڳالهه ٻڌي سو چوڻ لڳو ته تون بادشاهه جي ڌيء شهزادي آهين اهو به هن ئي جهر جهنگ ۾ ويٺي آهين هي اڀرو سڀرو ڀونگي ٺاهيو آخر توسان ته ڪو وڏو ڪم آهي. سو ڇوڪري چوڻ لڳي ته ها بلڪل وڏو ڪم ٿيو آهي تڏهن ته آئون دربدر ٿي اچي هن ڀونگي ۾ ويٺي آهيان. سو ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي قصو ۽ ڪهاڻي ٻڌاء. سو هاڻي نيٺ اها ڇوڪري چوڻ لڳي ته بادشاهه منهنجو پيء سو انهن تي ڪيو هڪڙو ديو حملو. ديو حملو ڪيو، ديو ۽ ان سان گڏ ڪاٺيار جي زال. سو انهن ڪيو حملو، اسان جي ڳوٺ جا ماڻهو سڀ ماري انهن کي کائي. هاڻي ديو منهنجي پيء کي ماري ڇڏين، وزير کي به ماري ڇڏين، سپاهين کي به ماري ڇڏين ۽ منهنجي پيء مڙسي ڪري مون کي اتان ڪڍيو. ديو جڏهن اچي حملو ڪيو، آئون جيئن تيئن ڪري پنهنجي زندگي بچائي اتان نڪتي آهيان. لڪندي ڇپندي لڪندي ڇپندي اچي هن جهنگ ۾ اچي هتي پنهنجو اڀرو سڀرو ڀونگي ٺاهي هتي ويٺي آهيان. هاڻي مطلب ته سڄو قصو ڪري سڄي ڪهاڻي ڪري انهي شهزادي انهي ڇوڪري کي ٻڌائي. هاڻي اڀرو سڀرو جان هتان هتان مڙي ڪري هتي پنهنجو گذر سفر ڪريان پئي هني ڀونگي ۾ ويٺي آهيان ديو تباهي ڪري ڇڏي. سو هاڻي اها ڇوڪري چوڻ لڳي ته جي اگر آئون وڃان ٿي انهي ديو ڏانهن جيڪو منهنجي بادشاهه پيء جي سيٽ تي ويٺو آهي ته هو مون کي به ماري ڇڏيندو. ڪافي ماڻهو اتان لڏي ويا آهن ڇڏي ويا آهن هاڻي آئون به هتي اچي ويٺي آهيان لاچار بيوس ڇا ڪريان. سو هاڻي اهو ڇوڪرو چوڻ لڳو انهيء ڇوڪري کي ته انهي شهزادي کي ته تون پريشان نه ٿي هاڻي آئون اچي ويو آهيان تون مون سان گڏ هل انهي ديو جو ڪم تمام پاڻ ڪنداسين. سا ڇوڪري چوڻ لڳي ته تون انهي ديو کي ماري ويندين؟ سو ديو چوڻ لڳو ته بلڪل، اهو نقصانڪار آهي، ڪافي ماڻهو ماريا، کاڌا ڪيا ۽ ڪاٺار جي زال به سٺو نه ڪيو، انهن کي سبق لازمي سيکارينداسين، تون هل مون سان گڏ ۽ انهي جو بندوبست پاڻ ڪنداسين. سو هاڻي نيٺ خيرن جو اچي صبح ٿيو. سو هاڻي اهو ڇوڪرو اها شهزادي اتان نڪتا هڻندي هڻندي. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو شهزادي کي ته هلون ٿا پهرين پاڻ انهي ڪاٺيار جي گهر. ڪاٺيار جي گهر هلون ٿا. پهرين پاڻ کي ڪا نه ڪا نشاني يا ڪجهه نه ڪجهه معنيٰ ڪو نه ڪو اهڙو ثبوت پاڻ کي اتان ملي خبر چار پوي. سو آخر رستو پاڻ کي پهرين ڳولڻو پوندو. سو هاڻي ڇوڪرو اها شهزادي آيا انهي ڪاٺيار جي گهر. سو ڏسن ته اهو طوطو پڃري ۾ هجي. هاڻي طوطو اهو ڪاٺيار جي جيڪا زال هئي ان جو مڙس اهو ڪاٺيار هجي. سو هاڻي اهو هجي. سو هاڻي ته اهو ڇوڪرو چوڻ لڳو ته هي پڃري ۾ طوطو آهي هن ۾ به ڪا نه ڪا راز هوندو. سو هاڻي ڪجهه نه ڪجهه پاڻ کي ڪجي. سو هاڻي نيٺ انهي طوطي کي انهي ڇوڪري کنيو انهي شهزادي کنيو. سو هاڻي لڪندا ڇپندا ديو جي ڊپ منجهان سو هڻي طوطي کي کنيو سو هاڻي هڻندي هڻندي ٻئي هنڌ آيا. اچي ڪنهن نجومي ڪنهن فقيري وٽ معنيٰ پڳا اچي. سو هاڻي نيٺ ان کان معنيٰ اهو سڄو مسئلي جو حل وغيره پڇا ڪيون سو ان ٻڌايو ته هيء ڪاٺيار آهي. هيء ڪاٺيار آهي انهي ڪاٺيار جي زال جو مڙس آهي هن کي ديو طوطو بڻائي ڇڏيو آهي. سو نيٺ انهي نجومي انهي فقير انهي جيڪو به هو، سو انهي پڃري ۾ جيڪو طوطو قيد هو، سو اهو ڪاٺيار، سو انهي ڪاٺيار کي هنن صحيح ڪيو. هاڻي ڪاٺيار به صحيح ٿي ويو هليو. هاڻي ڪاٺيار ۽ اهو ڇوڪرو، اها شهزادي ٽئي ڄڻا. سو هاڻي نيٺ حال احوال هنن ورتا انهي ڪاٺيار کان. ڪاٺيار به جيڪو آهي سو پنهنجي حقيقت سڄي ڪري ٻڌائي. سو ڪاٺيار چوڻ لڳو ته انهي منهنجي زال ئي سڄو ڪم ڦٽايو. انهيء مصيبت کڙي ڪئي آهي. سو هاڻي بادشاهه به مري ويو، شهزادي دربدر ٿي وئي ۽ ڪئين ماڻهو ناحق منهنجي مائي کارائي ڇڏيا انهي ديو کان ۽ پاڻ اتي راڻي ٿي انهي ديو سان ياري رکيو اتي آرامن ۾ ويٺي آهي. سو هاڻي هن کي سبق ڏينداسين. سو ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي سبق ڏينداسين پر هاڻي ڪيئن؟ سو ڪاٺيار چوڻ لڳو ته سبق ائين ئي ڏينداسين، هاڻي ڪاٺيار جو توکي آئون ٻڌايان ٿو، منهنجي گهر ۾ رهندا هئا، آئون ته طوطو ٿيل هوس، سو هاڻي ائين ئي ڪچهري وغيره ڪندا هئا، سو منهنجي زال پڇا ڪرڻ لڳي انهي ديو کان ته تنهنجو ساهه ڪهڙي شيء ۾ آهي؟ سو هاڻي اها سڄي حقيقت ڪري ٻڌائيس، سو هاڻي آئون توکي انهي جڳهه تي وٺيو ٿو هلان، انهي ڇوڪري کي اهو ڪاٺيار چوڻ لڳو ته اتي انهي جڳهه ۾ هڪڙو ڏيئو ٻري پيو، هڪڙو ڏيئو ٻري پيو، انهي جڳهه ۾ سو منهنجي مائي کي انهي ديو ٻڌايو هو. آئون طوطو هوس، مون اهو سڀ ٻڌي ورتو. انهي جڳهه ۾ اهو ڏيئو ٻري پيو، اهو ڏيئو پاڻ اجهائينداسين، ديو ختم ٿي ويندو، اهو ساهه انهي منجهه آهي. سو هاڻي اهو اندر آهي. سو هاڻي آئون ڪاٺيار آهيان، انهي جهنگ ۾ آهيان، جتي اهو ديو رهندو هو، شروعات ۾ جتي رهندو هو، جتان منهنجي مائي ان کي معنيٰ وٺي آئي، کڻي آئي، انهي جڳهه ۾ اهو ديو اتي رهندو هو. سو هاڻي انهي جڳهه ۾ اتي ڏيئو ٻري پيو، اهو پاڻ کي اجهائڻو پوندو. تڏهن اهو ديو ختم ٿيندو. سو هاڻي اها ڳالهه صرف منهنجي مائي کي ديو ٻڌائي پاڻ هلون ٿا. اتي اها جڳهه منهنجي ڏٺل آهي. سو هاڻي اهو ڪاٺيار، اهو ڇوڪرو ۽ اها شهزادي هڻندي هڻندي اچي انهي جڳهه تي پڳا، جتي ڪاٺيار جي زال جي ۽ ديو جي شروع ۾ ملاقات ٿي هئي پهرين دفعا. سو هاڻي آيا، هڻندي هڻندي اچي انهي جڳهه ۾ پڳا، انهي جڳهه ۾ هجي في الحال ته ڪير به نه. سو هاڻي اها زمين جي اندر هجي انهيء جهنگ ۾. سو هاڻي اندر ڍريا زمين جي اندر ڏسن ته اهو ڏيئو واقعي ٻري پيو. سو هاڻي اهو ڇوڪرو چوڻ لڳو ته تمام جلدي ڪري وٺون، ڏيئي کي اجهائي وٺون، جيئن ڏيئو اجهندو ائين ديو مري ختم ٿي ويندو. سو هاڻي نيٺ انهن اهو ڏيئو اجهائي ڇڏيو. ڏيئو اجهائي ڇڏيو ته هنن سوچيو ته هاڻي ديو مري ويو. سو هاڻي ديو ڏيئو اجهائڻ سان ته واقعي مري ويو، ختم ٿي ويو. سو هاڻي مري ويو، ختم ٿي ويو. سو هاڻي اهو ڇوڪرو، اها شهزادي ۽ اهو ڪاٺيار هاڻي اتان نڪتا، هڻندي هڻندي سڌو آيا بادشاهه جي محل ۾. هاڻي بادشاهه جي محل ۾ اچي پڳا ته ديو ته هجي ئي نه، ديو ته ڪو مري ختم ٿي ويو. ديو جي جيڪي ٻيا ديو جيڪي فوجي جيڪي رکيا هئا، جيڪي سپاهي رکيا هئا، سي به مري ختم ٿي ويا، ڇو ته ديو سان گڏ سڀ جڙيل هئا، سي به ختم ٿي ويا هليا. هاڻي رهي اتي ڪاٺيار جي زال هڪڙي جيڪا راڻي ٿيو ويٺي هجي. هاڻي اها ويٺي هجي. هاڻي ڪاٺيار ۽ شهزادي ۽ اهو ڇوڪرو اچي اتي پڳا. هاڻي اچي اتي پڳا ته جڏهن ڪاٺيار جي زال راڻي ٿيو ويٺي ان ڏٺو ته ان جون وايون بتال ٿي ويون، سو پنهنجي مڙس کي ڏٺئين، سو چوڻ لڳي ته اڙي تون اچي وئين ۽ تون ڪيئن صحيح ٿي وئين؟ سو ڪاٺيار چوڻ لڳو ته آئون ڪيئن به صحيح ٿي ويس پر صحيح ٿي ويس پر تون ظالم آهين صفا، مون کي خبر نه هئي تون صفا ڪو ڏائڻ آهين، مون کي خبر هجي ها ته توسان آئون ڪڏهن به شادي نه ڪريان ها، تون هن ڳوٺ کي، هن بادشاهي کي تباهه ۽ برباد ڪري ڇڏيو آهي، هاڻي تنهنجو آخري انت آهي. سو هاڻي اها ڪاٺيار جي زال، هاڻي اها جيڪا راڻي ٿيو ويٺي، سا چوڻ لڳي ته اوهين مون کي ائين چئو پيا ته پهرين توهين بچو ته سهي، اوهان کي هينئر هينئر آئون ديو کان ختم ٿي ڪرايان. سو هاڻي اها ڪاٺيار جي زال ديو کي سڏڻ لڳي، هاڻ ديو هجي ته اچي، ديو کي هنن ته اڳ ۾ ئي ڏيئو اجهائي ختم ڪري ڇڏيو، جنهن ۾ ان جو ساهه هو. ديو جو ساهه به ايتري قدر. سو هاڻي ديو ته مري چڪو هو. سو هاڻي اها ڪاٺياري زال ديو کي هيڏانهن هوڏانهن سڏون ڪرڻ لڳي. هاڻي ديو هجي ته اچي. سو هاڻي ڪاٺيار کلڻ لڳو. اهو ڇوڪرو، اها شهزادي کلڻ لڳا، سي چوڻ لڳا، جيڪر ديو هجي ته اچي. ديو جو ته ڪم اسين پهرين ڪري آياسين. سو هاڻي مائي وائڙي ٿي وئي، سو اچي ڪاٺيار جي پيرين ڪري، شهزادي جي پيرين ڪري، ان ڇوڪري جي پيرين ڪري، سا چوڻ لڳي ته مون کي معاف ڪريو، مون کان غلطي ٿي وئي. سو هتي ڪاٺيار چوڻ لڳو ته غلطي به ڪا غلطين جهڙي هجي نه، تو ته سڄو راڄ ڦٽائي ڇڏيو، ڪئين ماڻهو مارائي ڇڏيا، بادشاهي ختم ڪري ڇڏي. توکي وڏي مان وڏي سزا ايندي، توکي ڦاسي جي سزا. سو هاڻي جلاد به اهي ٿيا، سزا ڏيڻ وارا به اهي ٿيا، سو هاڻي ڇوڪرو اها شهزادي اهو ڪاٺيار وڃي انهي ڪاٺيار جي زال کي انهي انهي مهل ڦاسي تي چاڙهيون ۽ ان کي ڪيون پورو. سو هاڻي نيٺ هتي هتي ماڻهن کي خبر پئجي وئي ته ديو مري ويو هليو، ظلم ختم ٿي ويو، جيڪو بادشاهه جي بادشاهي تي جيڪو ظلم هو ديو جو سو ختم ٿي ويو، سو نيٺ ائين ائين ماڻهو سڀ واپسي ويچارا موٽي وري آيا. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته هاڻي ڪاٺيار ته پنهنجو رستو وٺي سو ويچارو هليو ويو. ڇوڪرو چوڻ لڳو شهزادي کي ته شهزادي هاڻي تون ڀلي هتي بادشاهي سنڀال ۽ آئون وڃان ٿو پنهنجي ڪم جي حساب سان وڃي شهر ڪمائڻ. سو هاڻي شهزادي چوڻ لڳي ته تون ڪيڏانهن به نه وڃ ڪمائڻ ۽ تنهنجي جيڪا ماء آهي سو تون ان کي هتي گهراء ۽ آئون توسان ڪندس شادي ۽ تون شهزادو ٿي رهه ۽ تون هي بادشاهي سنڀال، تون ڪنڌار ۽ بهادر آهين تو منهنجي مدد ڪئي ۽ تون نه هجين ها ته اهو ديو اڃا پيو هتي بادشاهي ڪري ها ۽ آئون اهي جهنگ ۾ دربدر هجان ها. تو هاڻي نيٺ انهي شهزادي انهي ڇوڪري سان ڪئي شادي، ڇوڪرو پنهنجي ماء کي وٺي آيو، هاڻي اهو ڇوڪرو اها بادشاهي سنڀالڻ لڳو. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي، وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا، جٿي هجو آباد هجو الله حافظ.